آموزش زبان گیلکی، درس هفتم. به این قسمت فقط گوش کنید. خوب هستی؟ خوب ایسی؟ قربان تو. تی قربان. قربونت برم. قربان بوشوم. اسمت چیه؟ تی نام چی ایسه؟ اسمم علیه. می نام علی ایسه. من علی هستم. مو علی ایسم. اهل کجایی؟ کویشی ایسی؟ اهل گیلانم. گیلانشی ایسم. من اهل گیلانم، فشرده. مو گیلانشم. خواهر، خواخور. برادر، برأر. برادر من، می برأر. برادر تو، تی برأر. کوچیک، کوشتک. زیبا، خوجیر. خانه، خانه. خانهٔ ما، امی خانه. خانهٔ شما، شیمی خانه. خانهٔ ما کوچیکه. امی خانه کوشتکه. خانهٔ شما زیباست. شیمی خانه خوجیره. این می‌شه پدر. گوش و تکرار. پئر. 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 این می‌شه مادر. گوش و تکرار. مار. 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 بگید پدر. پئر. حالا سعی کنید بگید پدر کجاست؟ پئر کو ایسه؟ بگید پدر خونه نیست. پئر خانه نیسه. رفته بیرون. بوشه بیرون. بوشه بیرون. بوشه. بوشه بیرون. بگید مادر. مار. این می‌شه مادرینا. گوش و تکرار. مارشان. شان. مارشان. بگید مادرینا. مارشان. حالا سعی کنید بگید مادرینا نیستند. مارشان نیسن. نیسن. مارشان نیسن. این می‌شه رفتن بیرون. گوش و تکرار. بوشان بیرون. بوشان. بوشان بیرون. بگید رفته. بوشه. بوشه. بگید رفتن. بوشان. بوشان. این می‌شه رفت. گوش و تکرار. بوشو. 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 بگید پدر رفت بیرون. پئر بوشو بیرون. پئر بوشو بیرون. بگید بیرون. بیرون. این هم تو گیلکی می‌شه بیرون. گوش و تکرار. برجه. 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 بگید بیرون. برجه. هم بیرون، هم برجه، هر دو کلمهٔ گیلکی هستن و می‌تونید از هر دوشون استفاده کنید. بگید پدر رفت بیرون. پئر بوشو بیرون. پئر بوشو برجه. از من بپرسید خوبم؟ خوب ایسی؟ بگید قربونت برم. قربان بوشوم. تی قربان بوشوم. تی قربان بوشوم. برم به گیلکی چی می‌شه؟ بوشوم. بوشوم. این می‌شه برو. گوش و تکرار. بوشو. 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 رفت به گیلکی چی می‌شه؟ بوشو. بوشو. برو به گیلکی چی می‌شه؟ بوشو. بوشو. توجه کنید مصوت پایانی این دو فعل با هم فرق می‌کنند. بوشو یعنی رفت. بوشو یعنی برو. بگید برو بیرون. بوشو بیرون. بوشو برجه. بوشو برجه. مصوت پایانی در این فعل برای زمان گذشته او و برای زمان حال او است. به این قسمت فقط گوش کنید. رفتم. بوشوم. برم. بوشوم. رفتند. بوشون. برن. بوشون. پایان درس هفتم.